کتاب ابی کوثر یو واقعی ذکر کنی دا فرمائی چی کلو رز دا قیامت شی دیو انسان آمال بوتل لیشی دا گناہنو طلب سیواشی او دنی کی دا عملنو طلب کمشی دا انسان با جہنم تروان کلیشی حکم با اکلیشی چی دا جہنم تبوزی پرشتو بدا انسان جہنم تروان کڑے بی پا دی ٹیم کی بیو نورانی شخصیت مخت ورشی ورتبوائی پرشتو دا انسانم چر تروان کڑے دے پرشتی بورتوائی دد زے جہنم دے دد پار حکم شوے دے دا انسان مون جہنم تروان کڑے دے آغا نورانی شخصیت بورت فرمائی دد عملنو حساب کتاب بیا شورو کے آغا فرشتی بوئی اللہ حکم کڑے دے دا انسان مونگا جہنم تروان کڑے دے اللہ بورت حکم وکی چی دا نورانی شخصیت درت سوئی آغاو کئی ددی انسان اعمال حساب کتاب بدوبار شورو شی کلچ ددی انسان عملو نتل لے کی گی ددی انسان دا گناہن واغ طلب بیادر نشی آغا نورانی شخصیتا بیو کاغذ را واخلی دا غدنی کئی پا عملن پا غتل کی بی کی دی دنی کئی دا عملن تل بی درن شنو دا گناہن پیٹے بی سپکشی ندی انسان زی اغب دا جہنم پزی جنتو گرزی دا انسان با جنتی شی پرشتی با اعلانو کی چی دا پلان کی زوے پاسو دے جنتی شو محترم سامینو دغ انسان با دغ نورانی شخصیت نتا پوسو کی چی اے نورانی شخصیت تسو کی چی پا دھمر سخت و رز باندی چی دا سی سخت و رز دا چی زوے بد پلار پکار نرازی پلار بد زوی پکار نرازی مور بد لور پکار نرازی لور بد مور پکار نرازی حسی و رشتم پکار نرازی او آغا شخصیت بورتا وی چی دا سی سخت و رز دا او دا سی پسخ ٹیم کی تا زمان سرا پسخ ٹیم کی او پسخ زی کی زمان سرا مدد وکو آغا نورانی شخصیت بورتا وی زستا آغا غم خوار پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمائے چرت پا دنیا کی دیو کرت درود پا ماوی لے ہو آغا درود شریف ماستا دا پار سات لے ہو آغا درود شریف من استادنی کئی پتل کی خودو محترم سامعینو دا درود شریف پزیلت ڈیر سیوا دے حضور مبارک فرمائی چاچی پیو کرت پما باندے درود شریف الوستلو اللہ رب ذل جلال بدی انسان تلس درجی بلندی کی لس بورت گناہ نماب کی او لس بد دفع اعمال نام کی نیکیوں لکلیشی داد درود شریف برکت دے چیو انسان پی دا جہنم نخلاسی گیو دے پی جنت تزیر